زبردست پیند زبردست رفته غده پر امارات پر دندان زی من ده توشان یه خبری است ملوی سر دانان سب کون دی بلاک داری پیند در زبردست داری در دم لوری که چیتر پرفیکت شار کو نن سب دا گئی کلاو دے نور گونڈا ونوٹ سی ہوں کنیکٹ سی چھار کونا مدوس پیراشی ماں سے ایک سو ترپن ویر کڑی ویر کنا ہاں تلتا دا تین ہزار یہ دس مال کاڑی دو دا گو چپ چپ چلا گئی چپ چپ چلا گئی دا تین ہزار کم دے گئی پاکستان کے ماں پلا جوڑا تین ہزار والا زبردست وینے یو ای اونلی دا وہ کنیکٹ متچے مارا تر جتا کو صدا ضرورت نہ مارا سمارٹ والا سمارٹ والے جوڑ کو جوڑے نہ کو ہاں تے جوڑ نہ کو انگلش کر جوڑ کو ہاں یہ تا دا مسئلہ فنگر پرنٹ یہ زبردست چار کو سر جوڑ لے یہ تاسو لوگ کا آئی کین زبردست چار کو وی پی این مسنجر اور پشتے پورا جمع کے نہ خالی دینا